السلام علیکم دوستو، ہݨ اساں نویں ولاگ کے سٹارٹ کریندے ہیں۔ تے اساں ہݨ پڄ ڳئے ہیں، کیڑھے سنگر ہیں؟ ارشاد شہزاد لاشاری، اتھاں پل شیخاݨی۔ جی ہاں، تے دوستاں دے کول۔ جی ہاں، اے سارے نال انہاں کوں تکلیف ݙتی سے، سر کوئی مسئلہ نہیں۔ کیونکہ انہاں دا علاقہ ہے۔ موسٹ welcome, مہمان دا اساں آدر کریندے ہیں، کیونکہ جی ہاں۔ اساں میزبان ہیں، مہمان ہک اللہ تعالیٰ دی رحمت ہوندی ہے۔ جی ہاں۔ تے بھائی ہم ہاں، فیاض کوں سݙی ہاں۔ السلام علیکم۔ کیا حال ہے بھائی جان؟ خیریت؟ السلام علیکم۔ بھائی جان۔ السلام علیکم۔ کیا حال ہے سائیں؟ خیریت؟ دوستو، اے شوٹنگ جاری ہے اپݨا، ماشاءاللہ یوسف بھائی فوٹو چھکیندے ودن۔ ارشاد شہزاد سندھانی سے۔ اے بݨا، اساں اپݨا لپ سنک شوٹ کریندے عمران بھائی دے کٹھے تے حنیف بھائی دے کٹھے۔ ہاں۔ تے طاہر بھائی لڳے ودن اپݨا کم تے۔ ہیلو۔ تیکوں ظلم دا ذائقہ بھا تاں ڳئی، تیں ظلم دے مہرے وی ویچن، تیں اشتر جگیرے جال گھتنی۔ تیں جگر توں کڈھ کے جی ویچن۔ سلامت رہو سئیں، سلامت رہو، وسو خوش رہو، حیاتی ہووے۔ کہیں رنج تھی مال نکھیڑ چھوڑی۔ ہائے دھاڑ نکھڑ دے ویندوں، ساݙو بھال کیاں کہیں نہیں حال پچھا۔ کیوں روندے رڑدے ویندوں۔ کہیں اڄڑے آکھے اڄڑ ونڄ، اوندی آکھ اڄڑدے ویندوں۔ ݙینہہ نبھݨن طارق نہ نبھݨنی، اساں آپ نبھڑدے ویندوں۔ کیا بات ہے۔